بيهو. اڙي بيهو هتي. اي راڻا اسان کي يار ڇڏ. اڙي مون کي اهو ته ٻڌايو مون اوهان کي ڪيترا دفعا ڪٽڪو ڏنو آ پوء به ان چنيسر ٺوڙهي جي هوشيء تي هليا ٿا اچو. راڻا ٻيلي هو اسان جو چڱو مڙس آهي. اڙي جيڪڏهن هو چڱو مڙس آ اهو چنيسر ٺوڙهو اهو ته ويٺو آ بنگلي ۾ ڊٻ جي ڪوئي وانگر لڪيو. موچڙا ته تهان ٿا هتي کائو. اڙي ها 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 هڪڙي ڳالهه ته ٻي ياد مون کي هينئر اچي وئي. سلوڙا ان ويچاري درويش پٽيل توهان جو ڪهڙو ڏوهه ڪيو؟ ان کي مار ڏيڻ لاء چنيسر ته توهان کي ڪونه چيو هوندو. راڻا خان، هو منهنجو وياهه ٿو جوڙي. وياهه ته تنهنجو هونء به ڪونه ٿيندو. سلوڙا، اهو سڱ هن نبوء کي هي راڻو خان وٺي ڏيندو. متان اها ڀل هجئي. ڏسو ڇا ٿا؟ ڊرو منهنجي نظرن کان هلو. هلو! اي پٽ هاڻي ڇڏ انهي ڳالهه کي، تون پنهنجي ڳالهه ڪر. اي پاڻ وٽ وقت صفا ٿورو آهي، هي سوري ڪٿان هٿان نه نڪري وڃي. ماسي، مون پنهنجو بندوبست ڪري ڇڏيو آهي، رڳو تون مون کي ٽائيم ڏي. اي پٽ، پوء به وڃي سنگت ٻنگت کان پڪ وٺي اچ. اي ائين ڪرڻ کان پوء ٽانڊو ٻري ويندو. ماسي، منهنجا سنگتي اصل مڙس ماڻهو آهن. هيء جي وڻي ٿي پيا ڪن، اصل ڪجهه ڪونه ٿيندو. اي ابا، ڀوريو ته ڀورو. اي هو راڻو خان آهي نه، هو ڌرتي کي ڌٻائي ڇڏيندو. اي هن کي تون هلڪري ٻلڪري ڳالهه نه سمجهه. ماسي، مون کي سڀن جي خبر آ، سڀن کي سڃاڻان ٿو. اهو راڻو خان ۽ ڀورو مون کي ڪجهه نه ڪري سگهندا. اي هن سوري سرهي کي جام سمجهايو. اي پوء ڇوري جي دماغ ۾ الائي ڇا آهي، اي سمجهي نه ٿي. اي هو جي پاڻ سين ٻڌل هجي ها نه، اي پوء فڪر ڪرڻ جي ڪا ضرورت ئي ڪين هئي. ماسي، سرهي کي آئون پيار ڏئي پاڻهي سرچائي ڇڏيندس. اصل هو صفا مون سان ڪاوڙ نه ڪندي. اي پٽ هو ته پوء جي ڳالهه ٿي، اي پهرين هتان ته خير سان نڪريو نه. ماسي اهو ته تنهنجي هٿ ۾ آهي نه، جيئن تون مون کي چئين، مان سنگت کي وٺي اچان، اصل هن کي وٺي هليو ويندم. اي تون وڃي سنگت ڪنان پهرين پڪ ڪري اچ، اي باقي آئون ته تيار آهيان. چڱو ماسي آئون هينئر ئي ٿو وڃان. ٺيڪ آ. سوپ سيريل سارنگ جا تمام ايپيسوڊز ڏسو ايڇ ڊي ڪوالٽي ۾ وزٽ ڪريو اسان جو YouTube channel Sindh T V H D drama. Subscribe ڪيو اسان جو official YouTube channel Sindh T V H D drama ۽ وڌيڪ اپڊيٽ لاء بيل آئيڪان کي ڪلڪ ڪريو.